السلام عليكم ورحمة الله وبركاته دماء ولا له الصومالية كسر دوا جنل كيجا ما توحان رح جونا أما رح تاجرنا هاي مهاجا جرمنا مسقش سعر كيسين مركب مهمة توحان تمر كورنا كلوفس كاجا أصلا مرك إن شاء الله حصلنا نقدر كسوسيري نواسوها جا جنل ميل بصوت ترمنا دول كرال نقضه هذا ماشى برتوا إيش صار نودن أمسوش جيس كذا إيتا لمسوش من عذا أيام كل كده تجينا يا وحاربنا السوق الهبيو عن سوق القرعة جريسة شامبوين كريم هذا وحنا إيسارا سريد مركا هرود لفت على استعمالها إيسارا مكو حصل إن سوق النظامي وعي عن سوق البحية عن كل ميل وكل دقة صعب تقارير سيف فضاته إن شاء الله وحياة بدن ما كبدري دونا هدو الله كرالي نقضة أصيد باش أسعد يوجر عاقد أولي إن شاء الله أنا أيضا كبحية الرواة عاقد يوحس يوجر وحياة ذي الكالو استعمالها مركا صعب تكسر بها جنل كيغا برتصرنا ماشي كسر بحينينا عارنا أيضا رفتغينا كرين غرين نظيفنا وحاسة صار مبعيو سعر كيس نجيسي إذا بعيدا رفتغو سقضو إني كريم يسوي ماشي كدداتو مركب بعيد ينقينا كل واحد والمفوش ميل لغا تغاية ملاحن كفيرو هذا جنالك نو لاي غرية نو سبسكرايب غرية هدو حنقينا هدو لكرالي مقضو ماشي قبيسك ينقينا واف قبيسك ينقينا سحاب تقالي سعر كيسين باشا سواجع الله هاي وانا عرف واني واسكا نقضا عرفنا وين ليدا هاي وانا بكتيري بحو ساقضو اني كدريسا ساونتو حنا وضطا اذا وجعلا مكا سحاب تقالي وكسولو هذا بدنا نقول كي يحصل ولا دقاء لكن ماش سناس كذا دقاء نضيفين إذا صادق تام إن شاء الله مركز حب تحير الصابون إذا سكت درى إذا لقت الصابون وضع بقى قير وبرش قير مراك حق ويا برش كحوق ويا سحين ناس قصق مراك لدين يحص كذا مرة إذا أقعدنا يا سفي عرق صوت ترى يا حرام إن شاء الله قروح النقطة إنه آت نضيف النقطة سوش بدر مرة بوجودا الوقت ويستا والسقدي أدنى مسكشي إذا بدنا وحكون تابع ماشي به إكل بحيين في فلسطين والسقدي مرة ما يسقوها راي مك مرة بوينا دقيت بحيس إذا بتعناتك مرك هذي فرع على قاضي أدنى وهم دوبان يساء مقصاص قروح بدنا كسب على صحابته هاد بواصوب يراعينا هنا وحيرنا واصوب بجني بيها لبس لدربيه قصد دقة مقصاص ما شاء الله صاص وعداتي أو كروسك تسوي مية قبل een mar ban laak muhiimad waxa way inaad gacanta ku heysid marka sheega aad gacanta aad iska deesid maalmo wax badan iska deesid wixii aanu isbedelay way madoobaanay meeshood ma taagnaanayaan marka aad waso darbiyaa nambiyaas oo shubaya gacanta soo marnaaya ee wixii aanu soo hagaajinayaa insha Allah meel meel wili steel aan si xaq ah u jeedin marka guys ka sheekay ka warama biyaha dalgu shubaya wixii aanu la soo biiraaciye birtii hadda waa xarayda naftina soo tirtiro maray robaatiya u soo qoys sawir soo mariyay waa soo hagaajiyay birti oo dhan meesha gadaasheeda ku soo celiyay bacyahaas soo saarna bacyiisay noqdeen asxaabta oo jeedii madow ee noqdeen marka burushkii lagu dhaqay dharka jeensida ama kaba lagu dhaqay ayaa u soo qaatay waa lagu xuquuqay xaal nadiif in laga soo dhigo iyadana waxa lagu soo dhaqaya marka ka asxaabta qaaliga ah waxa shaqo guri ma dhamaaneyso adduunkan waxa way hawshis ma dhamaato waaye marka saabtu waa soo bogay bacyihii waa soo dhaqnay sidaas ay ku soo baxeen markoo arkayseense oo wasaqnaayeen xasaas u soo cadaadeen waxa iga saacideenaa wax meesh ku daadanay waxa dhan ayay iga reebayeen wasaqadi marka hadda laakiin kasto hadii wixii alaabtu is saarneed hadaan caa ku gurrabo shampooing saliid waxaan aan kala bixinaa insha Allah marka lagu soo dhawaado channelkayga la is share gareeyo like ta dhadhac la igu siiyo dhabaantiina soo dhawaadayaan ileeyahay gacmo furan marba igu soo dhawaada jeenalka waa jeenalkiina gabarwadaashiina waa hooyadiina waa eedadiina everti lagay tahay jeenalka iska marteenina insha Allah asxaabta qaaliga ah like ta subscribe ta comment ya laga yaabaa inay dhahay hadaad cusub tahay hadaan la joogteen waqtiga muhiimka marba waan kaaga mahadcelinayna marka ciyaalka sabab joogaa la arto mo dhowro intaasina Allah siiyo intaasatana Allah u barakee baar Allah uga dhigo asxaabta had alaabti meeshii xaarna ka hagaajino waa soo hagaajiyay walaalheygii uma qaban saddexda caag oo yaryar oo labada xabbo cadaanka iyo xabadka gareega aan ku soo kala guray waan tusi doonaa musqush saasa qasoo dhigay wax weyn kama bedelin waxyaabo oo soo maajin gareynaya badanaa ma galgalmin muhiimadda kaliya waxay ii tahay mar walbaba inuu meeshii ay nadiif tahay musqushii ay clean tahay oo nadaafad maasha Allah ay tahay meeshaas geeska birta ay ku degantahay oo ayra wasaq caageeda noocaas ah saacadda qaaliga ah si fiican u soo dhaqay maasha Allah dukaas xoogina Allah noo barakeeyo alaabti wakaas soo kala guray geeskan waxa ugu jiro waa saliid
نوع عربتو أهاتو نفسي دا محاكو شوشو قبري انتو حايقو جرو حايقا أبكي شامبور ناكو جرو شامبور ناكو جرو شامبور ناكو جرو استمالا ناقام كوش باش قبريس كوكو جرانو كوري ساريهين قيبتان كريمة دي أبكو جران ساسي هاد يوف بالفوضاتي ماشان هادو حاران ماشان هاد جرايا كران نقود آن بدلو آن عاقان كبحيو تبها الله أصوغد إن شاء الله دربي لكل دجين دونا جيس كان وحي أفكو لقلو اللقناي مثل عليستو وحيركا لسكرب بحيناي وحبور باماشي نوغو ديار سبنكا سوا عادية دي يقول جديد حسبنا نوغو جرو هذا وحي أفكي حرسارنا مع ديها هادو أما بافع لسكرب بحي أهادو أما هذا وحي ومكا سوا استعمالي سمكا عدي سميس تكن عمال الله سكرب بحينيسا إلكا عمال الله وحيركا قلاني سبيس سبيس كعلا سكرب بحينيسا شو ضايع رمضان حكوا جرا لحلو لحلو أكو جنتا سعبتا الكوع كار جالس ما شاء الله عدان بحوة تاع بهجر أو الواح إيه بحوة تاع برش كذا الواح واي متصحابته كايك شكايا باقي صوت بحجتا الواح إذا برش را الواح بحوة ما شاء الله.